ھۆرمەتلىك ۋەتەنداش. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 6-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتقاندا، ھازىرقى خەۋەر، 2 مىنۇت بۇرۇنقى خەۋەر. ھازىر دۇنيادا خەلقئارا بويىچە پۇل مۇئامىلە ساھەسىدە ئۇرۇش باشلاندى. بىز تۈنۈگۈنلەردىن پۇل مۇئامىلە ساھەسىدە، خەلقئارا پۇل مۇئامىلە ساھەسىدىن جۇڭگونى چىقىرىۋېتىش، شىركەتلەرنى چىقىرىۋېتىش دېگەن توغرىدا لېكسىيە سۆزلىگەنتۇق. بۈگۈن رەسمىي باشلاندى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن يەنە بىر ۋەزىيەت. سەككىز پارلامېنت، دۇنيادا سەككىز دۆلەت پارلامېنتلىرى بىرلەشتى جۇڭگوغا قارشى سىياسەت بەلگىلەشتە دېگەن ئىدۇق. ھازىر بۇ سىياسەت بەلگىلەش ئۈچۈن قۇرۇلغان پارلامېنتلار ئىتتىپاقى دۇنيادا زىلزىلە پەيدا قىلدى. ۋەزىيەت ئۈچىنچى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بەلكى سىز بىزگە مۇناسىۋەتلىك. ۋەزىيەت ھېلىقى مىللەتلەر مەسىلىسى بويىچە ئەمەس. سىز بىزگە مۇناسىۋەتلىك ۋەزىيەت. بۈگۈنلەردىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا يېڭىدىن ياكى BBCگە يېڭىدىن رەھبەر تەييارلىدى. ئەمدى بۇنىڭغا سىلەر قانچە كۆڭۈل بۆلىسىلەر بىلمەيمەن مەن، لېكىن ئامېرىكىغا كەلگەن 24 يىلدىن بېرى، 25 يىلدىن بېرى بۇ ئىشقا كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان ئادەم، لېكىن مەن ھەل قىلىش چارىسىدە ئەمەس. بۇ ئىش زادى قانداق ئىش دەپ كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان ئادەممەن. شۇڭا ۋەتەنداشلار، بۇ قېتىم بۇنداق ۋەزىپىگە تەيىنلەشنى، مەسىلەن، مايكل پەك ئەپەندى بۇ قېتىم ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا، BBCغا مەسئۇل بولۇپ تەيىنلەندى. پىرېزىدېنت ترامپ ناھايىتى مەمنۇنىيەت بىلەن تەبرىكلىدى. پىرېزىدېنت ترامپ شۇنداق دېدىكى، مۇشۇ ئىش ئامېرىكا دۆلەت مەجلىسىدە 25 يىل ئۇرۇش مەيدانىغا ئايلاندۇرغاندەك ئۇرۇش بىلەن يا كۈرەش بىلەن داۋاملىشىپ كەلدى. بۈگۈن بىز غەلىبە قىلدۇق. سېناتور ياكى كېڭەش پالاتاسىدىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزالىرىغا رەھمەت، دېدى پىرېزىدېنت ترامپ. كۆردىڭىزمۇ؟ چۈشەندىڭىزمۇ گەپنىڭ ۋەزنى، ئېغىرلىق دەرىجىسىنى، ۋەتەنداش؟ بۈگۈن BBCدىكى لىببى خانىم، سىز ئەمدى قانداق قارايسىز بۇ مەسىلىگە؟ شۇنداقلا سىزنىڭ ئەتراپىڭىزدىكى ئالىم سىتوپ ئەپەندىلەر قانداق قارايسىلەر بۇ مەسىلىگە؟ قارشى ئالامسىلەر يا؟ بۈگۈن مۇشۇ توغرىدا لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداشلار. ئاۋۋال سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىز ماۋزۇسى مۇنداق: دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگونىڭ ئامېرىكىدا نامايىش ھەرىكەتلىرىدىن پايدىلىنىپ تەشۋىقات ئېلىپ بېرىۋاتقانلىقىنى قاتتىق تەنقىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مەن كۆزۈمگە ئاپتاپ چۈشۈپ كېتىدۇ دەپ ئالدىرايمەن بەزىدە، ۋەتەندىشىم، بەزىدە يامغۇر يېغىپ كېتىدۇ دەپ ئالدىرايمەن. شۇڭا كىيىملىرىممۇ ئۇنداق مۇنداق كىيىلىپ قالىدۇ. مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. ئەمدى يەنە مۇشۇ تەرەپ ئاپتاپ چۈشۈۋاتىدۇ دەڭە. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىدا يۈرگۈزگەن نامايىش ھەرىكەتتە، ئامېرىكىدا يۈز بەرگەن، كەچۈرۈڭلار، نامايىش ھەرىكەتلىرىدىن پايدىلىنىپ، چاكىنا تەشۋىقات ئېلىپ بېرىپ، ئۆزىنىڭ مۇستەبىت ھۆكۈمرانلىقىنىڭ مۇۋاپىقلىقىنى، قائىدىلىك ئىكەنلىكىنى ئاقلاشقا ئۇرۇنغانلىقىنى قاتتىق تەنقىد قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 6-كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى دەل ھازىر ئامېرىكىلىق ئامېرىكان، كەچۈرۈڭلار، ئافرىقىلىق ئامېرىكان جورج فلويدنىڭ تراگېدىيەلىك ئۆلۈمىدىن رەھمسىزلىك بىلەن پايدىلىنىپ، ئۆزىنىڭ مۇستەبىت ھاكىمىيىتىنىڭ كىشىلەرنىڭ كوللېكتىپ قەدىر-قىممىتىنى تارتىپ ئېلىش قىلمىشلىرىنى ئاقلاپ، قىلغانلىرىنىڭ، ئەتكەنلىرىنىڭ مۇۋاپىق ئىكەنلىكىنى يەنە ئاقلاشقا ئۇرۇنماقتا. بۇنداق ئۆزىنى ئاقلاپ تەشۋىقات ئېلىپ بېرىش جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەقىقىي بەشىرىسىنى يەنە بىر قېتىم ئاشكارىلاپ بەردى. بۇنداق كۈلكىلىك تەشۋىقاتقا ھەرقانداق ئادەم ئىشەنمەيدۇ، دېدى باياناتىدا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ دېموكراتىك سىياسەت تۈزۈمى ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ مۇستەبىت سىياسىي تۈزۈمى ماھىيەتلىك پەرقلەرگە ئىگە. جۇڭگودا خوڭكوڭدىن تارتىپ تيەنئەنمېن مەيدانىدىكى تىنچ يول بىلەن نامايىش قىلغۇچىلار پەقەت بىر ئېغىز گەپ قىلغانلىقى ئۈچۈن دۆلەت ئامانلىقىنى قوغداش ئەترەتلىرى تەرىپىدىن كالتەك بىلەن دۇمبالاندى. بۇ ھاقارەت قىلمىشلىرىنى خەۋەر قىلغان مۇخبىرلار ئۇزۇن مۇددەتكىچە نەزەربەند قىلىندى. ئامېرىكىدا شتاتلار ۋە فېدېراتسىيىلىك قانۇن ئورگانلىرى لۈكچەك ساقچىلارنى قانۇن بىلەن بىر تەرەپ قىلىدۇ. تىنچلىق بىلەن نامايىش قىلىشنى قارشى ئالىدۇ. زوراۋانلىق، بۇلاڭ-تالاڭ قىلىشنى قاتتىق چەكلەيدۇ. ئۇلار ئاساسىي قانۇنغا تايىنىپ ھوقۇق يۈرگۈزىدۇ. بارلىق خەلقلەرنىڭ مال-مۈلكىنى ۋە ئەركىنلىكىنى قوغدايدۇ. بىزنىڭ ئەركىن مەتبۇئاتلىرىمىز نارازىلىق نامايىش ۋەقەلىرىنى خەۋەر قىلدى. پۈتۈن دۇنيا كۆردى. راستقۇ؟ جۇڭگولۇقلار، سىلەر شۇنداق قىلالامسىلەر؟ مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ نارازىلىق نامايىشىنى تېلېۋىزورغا ئېلىپ چىقالامسىلەر؟ گېزىتكە ئېلىپ چىقالامسىلەر، جۇڭگولۇقلار؟ ھازىر مەن مىسال كەلتۈرەي، جۇڭگولۇقلار، سىلەر تېلېۋىزورغا ئېلىپ چىقالامسىلەر؟ تەرەپ باسماي، تەرەپبازلىق قىلماي، گۇرۇھبازلىق قىلماي ياكى مىللەتچىلىك قىلماي، ئۇيغۇرلارنىڭ قىلغان ئىشى بىلەن خىتايلارنىڭ شۇ نامايىشلاردا قىلغان ئىشىنى تېلېۋىزورغا ئېلىپ چىقالىدىڭلارمۇ؟ ياكى بىر تەرەپكە ئاغدىڭلارمۇ؟ خىتاي ھۆكۈمىتى، بۇ سىزگە قويۇلۇۋاتقان، دۇنيادىن قويۇلۇۋاتقان سوئال، شۇنداقلا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەرىپىدىن قويۇلۇۋاتقان سوئال. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو باياناتىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا دوختۇرلار ۋە مۇخبىرلار يېڭى يۇقۇملۇق ۋىرۇس توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بەرگەندە، جۇڭگو كومپارتىيەسى ئۇلارنىڭ ئاۋازىنى ئوجۇقتۇردى. جۇڭگو كومپارتىيەسى ئۇلارنىڭ ئاۋازىنى ئوجۇقتۇردى. ئۇلار غايىب بولدى ھەمدە ئۆلۈم-يېتىم سانى ۋە يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئېغىرلاشقان ئەھۋالى توغرىسىدا قىپقىزىل يالغان سۆزلىدى. ئامېرىكىدا بىز ھاياتلىقنى قەدىرلەيمىز. ئوچۇق، ئاشكارا سىستېما تۇرغۇزۇپ، كېسەللەرنى داۋالايمىز. يۇقۇملۇق كېسەللەرنى بىر تەرەپ قىلىدىغان چارىلەرگە ئىزدەنگۈچىلەرنى مەبلەغ بىلەن تەمىنلەيمىز. مەن سوئال قويۇپ قوياي، جۇڭگولۇقلار، سىلەرمۇ شۇنداق قىلالامسىلەر؟ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو باياناتىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا پۇقرالارنىڭ كۆز قاراشلىرى كومپارتىيەنىڭ دوگمىلىرى بىلەن ئوخشاشماي قالغاندا، جۇڭگو كومپارتىيەسى ئۇلارنى نەزەربەند قىلىدۇ ۋە ئۇلارنى قايتا تەربىيەلەش لاگېرلىرىغا قامايدۇ. پۇقرا ئەركىنلىككە ئىنتىلگەندە، ئەركىنلىك ئىزدىگۈچىلەر باستۇرۇلىدۇ. پۇقرالارنىڭ بويسۇنۇشى تەلەپ قىلىنىدۇ. ئامېرىكىدا بولسا قوپال داۋالغۇش يۈز بەرگەندىمۇ، بىز يەنىلا قانۇننى قوغدايدىغان روھىمىزنى ئاشكارىلايمىز. ئوچۇق ۋە ئاشكارا، تارتىپ ئالغىلى بولمايدىغان كىشىلىك ھوقۇقنى قوغدايدىغان ئىرادىمىزنى كۆرسىتىمىز. باياناتنىڭ ئەڭ ئاخىرىدا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ يېقىندىن بېرى ھەقىقەتنى ۋە قانۇننى مەنسىتمەيدىغانلىقىنى ئاشكارىلىدى. جۇڭگو كومپارتىيەسى ئادەتتە كوممۇنىزمنى مەجبۇرىي يولغا قويۇۋاتىدۇ. ئامېرىكا بولسا ئەڭ ئېغىر كۈنلەرنىڭ خىرىسلىرىغا يولۇققاندىمۇ، ئامېرىكىچە ئەركىنلىكنى قوغدايدۇ.